ايوا لو لزام دونت بي اتنشن لهاد لو بازار ولو بوغديل وكل كامل كنعوض الدار امورا، ولكن الصراحه كنت مريضه اي جي ليسي ان تي بو لي شوز ساكومولي، ولكن ان شاء الله اليوم غادي نعوض كلشي مزيان بالليل. مي انا طوندون قلت نديكم معايا جي سورتير جو فوغ نتلاقى مع كوبين منين جيت باقي ما تلاقيتهاش. دابا صافي واحد فوقاش جيت دي واحد المهم صراحه قل من اون سيمين وجو مي سوي دي اي جو مي سوي دي علاش ما نخرجوش نديرو برانش باه ما حد الجو باقي زوين، بغينا زعما اون بروفيت او ماكسيموم دو لا جورني غنديرو برانش ونتسراو في اوكسفورد ستريت شويه. اي هاد المره انا اللي عطيت لها لا سوجيستيون، حتى هي ديما هي شي كومز اب ويز سوجيستيونز فين نمشيو. قلت لها انا نمشيو نفطرو عند واحد ماي فريند، هي جوست ديجا شفتوها، هي اللي كنت حضرت لها الجراديويشن، هي شي تركيش ظريفه بزاف وداكشي. المهم دونك غنمشي نتلاقاها. اي كنعرف انا واحد لو ريستو هنايا سوبر سامبا و تركيش ريستورانت، ولكن كيدير حتى داكشي ديال برانش وكيدير داكشي اللي كيديروا لي بات كيدير كلشي. اي ما كنتو مزوينه لذيذه، دونك جو مسوي علاش ما نمشيوش نديرو برانش تما ياك. اي جوست ابري ندورو اكوتي سوا اون فافير لي ماغازان سوا، المهم غير نتسراو شويه تماك اي نديكم معايا تشوفوا كيسكو اون فافير. سو ستي تيون. ولكن جو مسوي دي محال، حتى اليامات دي فوا كنخرج الصباح غير اكوتي شي مو داكشي كيكون واحد الصاد ابخي كتقلب الجو باينة ديا لندن. اي فغيمون مخرجتش لابيس بيتا غير دايزين البرد ياسطا مقدرتش نستوب تاع حياتي هادي فوق ما كان ديسيدي انني نخرج كتقلب الجو فغيمون زعما با اون فوا با دو با تخوا با كاتخ، علاش هما هداك لو غيستورون لي قلتلكم عندهم كليسة على برا، دونك هي زوينة هو البلان ديالو أصلا كليسة على برا، مخصكش كليسة داخل عندهم خايب عشان عندهم مي حنا أبخي غنبقاو اندور ولي ماغازان وداكشي غنتخونسكيو صناعي. Christopher's place. So we're gonna go this way. شوفوا الدخلة. الدخلة من هنا صراحة كاينة واحد الدخلة سهلة، ولكن حنا ندوزو من الزنيقة هادي. Yeah, I will show you a video. Like, I will go yesterday. You know, like, on my page. I know. I can share your page if you want. But if you're going okay. to go back. Yes, not if you're gonna publish in one month and leave like and to, not yes. come back. Okay. I would like to. Maybe like, you know, some. هي الفيو ديالنا من صور الشريطة. اي فوالا شوفو ستريت. Like you put honey on the butter and you eat it with the bread. Yes. Okay. So Jada كتقول لي هاد الماكلة ديالهم هادي راه typical Turk typical Turkish. Yes. Okay. So they put كيديروا الهاني فوق الزبدة. حنا حنا. Oh thank you. You're welcome. Anyway تقطعت وقلت لكم هذه كياكلوها بالخبز والزبده والعسل. انا خديت بانكيكس، سي بلوس دي كريب كي دي بانكيك، وندير عليهم هذا السيرا، وصاحبتي خدات اكز وافوكادو واتاي، انا خديت كابوتشينو. اي فوالا سي بون لي غاز، دابا فطرنا وسالينا وغنمشيو نديرو شويه ديال الشوبينغ. شوفو ستريت لي دايزين من هنا، سي با واش تبان لكم مزيان. وي c'était super sympa et c'était bon. Et donc il y a des restaurants qui prennent à clair et donc les ouvertes à l'arbre parce qu'il y a le chito en général à l'arbre flandan parce qu'on met le bretto brunch tu fais le voilà il y a brunch all day ou là sinon il y a le chito mais quand on a salé dans le restaurant à 11 ou 9 ou 12 donc il y a d'autres sorties mais c'est le système de l'arbre c'est le système de l'arbre j'ai stoppé tellement de personnes. Donc je suis allée au Mokipa ou à Jindrita, des fois je vois des gens même à 16h qui étaient juste pour les hommes à l'heure de trouver du labre du store. Et il y a d'abord la force pour le suite.
بس واش انا بوحدي دابا راه خرجنا من واحد دو ماغازان ماشي تكون انا بوحدي باسكو تا ماي فريند راه تيجي بحالي بحالي كنخرو لي دي فوا ماشي تا سون اونفي داس كيفيت ما كتبقى حتى شي حاجه يا دي تروك تي كو دي زعما انا شنو نلبس هاد الشيء سي كو دي كروب توب ودي تروك كوم سا اي ما عرفتش حتى دابا راه باقي ما كاين حتى شي حاجه دابا دخلنا لزارا اي جو غون ريكاردي اون فود وي نشوفو واش انا خوش لي سون اون بليس تو باد وي الله وقعت ليا دابا فريمون توت سويت اي جيتي تخو كونتونت دخلنا للبريت ا مونجي وانا قلت ليهم بغيت كراميل كابوتشينو زعما كنا في الكابوتشينو فيه كراميل وداكشي اللي تقول لي راه ما عندناش نحليو ما عندناش من غير ما عندنا غير الصوجا والالموند ميل انا هاد الجوج اللي كيعجبونيش في الكابوتشينو زعما بار اكسبيريونس اللي كيعجبونيش ما كيجينيش الكو هذاك مازال في لي كاتو داكشي فاس سوبا ولكن في الشرب والكراكا ما نقدرش قلت لها لا عرفتي شنو صافي ما ناخد حتى حاجه قالت لي عرفتي شنو ولا ما فاش كيعجبك زعما انا ما عمرك ما جربتي غير انا نعطيه لك فور فري جي سي سي غراتوي جو كرو زعما هو تسينو ودابا عاد نجرب هاد الصويا الصويا كابوتشينو سي با كيجي مي سي تخو جونتي دو سافا ايوا صافي الا ما كنتيش تسقي ما تعطي حتى حاجه نعطيه لك كونسا غراتوي بعد الفاصل مع شيف الحار. هلو ليزامي ديجا بغينا نحل لا فينيت باش تحس ما عنديش تسمع صوتي مزيان ولكن ما تقولي جو سي بوس اي ويل كلوز ذا فلوغ ولا لا كنت تكون لابسة اي ويل هابي بوزيتيف اتيتيود وتو اون فري دو فري راني راني غادا واحد المشوار جي ريتاردي باسكو كنت ستريسي وواقعلي واحد المشكل فريمون واقعلي واحد البروبليم كوم كوا كو كخوايي با او ريزو سوسيو راه خاطر كيقولولي كون مونسيوي ونبارطاجي نخبير على ريزو سوسيو سي جوست اون بوتيت بارتي دو نوتر في راه كنبارطاجي فيها فريمون غير احسن حاجة اللي كدوز بارتي دو نوتر متبارطاجيش الابس اند داونز متبارطاجي الابس متبارطاجيش الداونز كتبارطاجي سو كي تاري دونك ان غو انا واقعلي دابا وهي شي واحد المشكل في يوكي اي جو سي كو سا با با سريغلي ولكن غنمشي ضرب على حقي كومام جو في اسيي جو في كودوني سا مارش با سا مارش با ولا ديك الحرام جو سي با سي جو ان بارلي دان لا فيديو او سي جو ان بارلي في كور او سي جو في اون اوتر فيديو او جو ان بارل والله ما عرفت المهم غنمشي انا نحاول نضرب معاهم شويه نحاول باسكو اتس نوت فير اتس اكيد حاجه باسكو سي براسي تو ريزون و تو سي تو ريزون و باش تكون كراك تو ريزون ولكن كيمشي لي بوما باللو و كيدير كيدورو في واحد واحد الطريقه اللي كيقول لك واخا تو ريزون راه ذيس از نوت غانا هابن راه ما جاش عندو حقك فريمون راه باقي فيا الحال باقي فيا الحال كيف دابا خمم هاديك الحركه راه فريمون اي سان ستريس ما قدرتش نمشي نهضر معاهم dans tous les cas je sais que mais je vais être chez la tija ou les kims vais donner mon max au moins mais parce qu'il y a au moins je pense à ce que je pense de la situation au petit et il y a des valides qui savent les faire ce qu'on s'en fait pas vraiment pas clé de moi mais en vrai voilà c'est ce que je veux faire donc ما عرفتش ندير اند اوف ذا فلوغ دابا ولا تسالي نوري لكم تغيدوز نهاري المهم دونك ديجا دابا جو ديسون بوغ نفكر القهوة نقاد راسي المود باش نمشي نفكر فاش نكبرهم وهنتم معايا صور مستفيد C'est bon, j'ai fini ma petite virée. C'était pas trop mal, ils se sont montrés compréhensifs. Je sais pas si ça va apporter ses fruits. Je sais pas si ça va se régler. Mais en tout cas, Khaloudi, la procédure à suivre.
شويه تفهموا باسكو فريمون داكشي اللي داروا ما كيتفهمش. Je sais que demain c'est plein de mystères chez moi, demain il y a une vidéo. Il y a quelqu'un qui m'a salué randomly. Anyway, c'est pour ça que j'aime London, la spirit, elle est d'or, que tu crois que tu peux te faire des choses, que tu as reçu. Spend a good time, que tu sais, on va te faire. Donc bref, donc d'abord on est dans un tard, je dis au début. Et je vais jamais me faire des choses à Sainsbury's, et je ne fais pas. Elle s'en bousse, elle s'en moussa. غنا بلون باسكو ما كنطيبش هاد اليامات بزاف ولكن ام غانا جو باك ان شاء الله ان شاء الله انا اللي نرجع اون تراك لي جون مو غاد باسكو جو با شوف سميتو سو مهم ستي تون ميزاني ام باك هوم. Alors, je ne sais pas si je vous ai commencé à dire que je n'ai pas fait la vidéo alors que littéralement il y a 3 heures ou 4 heures. Moi, je me donne compte que le vlog, Marouana et tout. Moi, ça s'est bien passé, Alhamdoulilah. Je vais y être fermé, comme je vous l'ai dit. Je vais vous updater un prochain vlog. Je vais vous montrer la situation un petit peu comment ça s'est passé. En tout cas, ce n'est pas un problème. Je vais vous dire que je vais vous dire. Alhamdoulilah, je me dis que je suis très bien, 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 je peux dire que je suis très bien, et tu relativises, tu positivises, mais tu peux dire que c'est life, ups and downs, we keep the smile, we keep staying positive, et inshallah, on est comme faire. Donc voilà, le vlog il est fini, j'ai pas fait quelque chose d'intéressant, sauf que par rapport à un an, de voir le téléphone de ce côté, ou là de ce côté, parce que c'est le gros bordel. Et je vais m'y mettre, pour les quelques mots que j'ai comme j'étais occupée là-dessus, avec le mail. Je vais m'y mettre. Et en tout cas, j'espère que vous avez bien aimé ce petit vlog. C'était un vlog tout simple, comme d'habitude. Je suis le rose, je suis le meshakil, je suis le life sucks, as we say. Oui, il est qu'un âge, combien de vlogs, n'oubliez pas de partager, de liker, de subscriber. Oui, as usual, dès que j'ai capté comme d'habitude, n'oubliez pas de le faire. Et un grand merci à ceux qui le font déjà. Et Inch'Allah, on se retrouve pour un autre vlog. So, un coup là pour la troisième, pour la troisième, pour la quatrième, un coup là pour la troisième. Stay tuned!